میکوں کیک بڑے پسند ہن اور سارے کنے جیڑھا سر فہرست ہے او اے ہے تھری ملک کیک۔ اے میکوں بڑا پسند ہے۔ ݙوجھا کیرٹ کیک پسند ہے۔ اے ݙو جتنا میں شوق نال کھانا نا، تہاݙی کیا ہی سوچ ہوسی۔ میݙا رتوکا دل ہے بھئی میں کیک کھاواں۔ میں سیکنڈ کپ تے ڳیاں، انہیں آکھیا جی کیک ختم تھی ڳئے۔ اڄ ولا تھݙا کھادے میں ڳیاں، نہیں ملیا، انہیں آکھیا ڈیزرٹ ختم تھی ڳئے۔ پتہ نہیں کیا مسئلہ ہے۔ خیر، ول ہک بیکری تے ڳیاں، اتھاں ہی انہیں آکھیا پورا کیک گھنو۔ میں آکھیا یار ہک بندے کھاوݨے، پورا کیک میں سر اچ پیساں۔ ولا خیر، اتھاں آیاں، اتھاں ہک کیفے لازینو دے ناں نال، انہیں کنے پتہ کیتے میں، انہیں آکھیا جی ساݙے کنے کائے نہیں۔ آ بھئی، نال ول ہک میکوں دکان ݙسی، اوندا ناں ہے جوسیسٹ۔ انہاں کوں میں سݙے، میں آکھیا اے تاں جوس پچھ گھناں۔ پچھے میں، انہاں آکھیا جی ہے کتی گرام ہووے؟ ہݨ میکوں آئیڈیا کائنا تھیندا پئے۔ میں آکھیا توں 250، 300 گرام گھن آ۔ او ولا گھن آئے، او اے ہے، او آکھے 250 گرام ہے۔ تے ماشاءاللہ اے سئیں 250 گرام کوئی 1600 روپے کلو ہے، پتہ نہیں کیویں ایویں ݙسی پئے۔ خیر، آ ڳئے۔ بسم اللہ۔ کیا ہے کہنا بھائی، تھری ملک کیک نال کشا نہیں رلدی۔ جیڑھا وی مٹھا ہووے نا، ہاں، گلاب جامن کوں ریپلیس کر سڳدے، باقی کشا ریپلیس نہیں کر سڳدے۔ سردیاں، دھند ہے، کوہیڑ ہے، بارش ہے، جیڑھی شے ہووے، کھاؤ دبا کے، چس چاؤ، سردیاں انجوائے کرو، گھاٹے نفے گرمیاں دا پورے کریسو انشاءاللہ۔ تہاکوں کیڑھا کیک پسند ہے؟ کمنٹ کرو۔